خىتاي پاكىستان بىلەن ھەمكارلىق نامىدا يېڭى يوچۇق ئىزدەشكە باشلىغان بىر ۋاقىتتا، پاكىستان دائىرىلىرى ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان قىرغىنچىلىققا سۈكۈت قىپلا قالماي، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىقنى يوشۇرۇش ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان ئىستراتېگىيەلىك تەشۋىقاتىغا ئەڭ ئاكتىپ ماسلىشىپ بارماقتا. مەن خىتاي راھەت دەپ ئوردا تىلىدا سۆزلەۋاتقان بۇ ئايال ھازىر گاھىدا ئەتلەس كۆڭلەك، گاھىدا پاكىستان مىللىي كىيىمىنى كىيگەن ھالەتتە، بەزىدە ھەتتا خىتايچە قىياپەتتە پاكىستاندىكى يەرلىك ئىجتىمائىي تاراتقۇلاردا، يۇتۇب قانىلىدا، ھەتتا فېيسبۇك قاتارلىق ئىجتىمائىي تاراتقۇلاردا پەيدا بولۇپ، ئۆزىنى خىتاي چولپان دەيدۇ. ئۇ پاكىستان يەرلىك سەنئەت رادىيو تېلېۋىزىيەلىرىدە ئوردۇچە ناخشا ئېيتىدۇ. بەزىدە ئۇنىڭ تېخى يەرلىك تېلېۋىزىيە قاناللىرىدا لەغمەن، سامبۇسا، گۆشنان ۋە باشقا ھەر تۈرلۈك تائاملارنى بىر قوللۇق تەييارلاپ كۆرسىتىپ، ئەمما بۇ ئۇيغۇر تائاملىرىنى ئوردۇ تىلىدا پاكىستان تاماشىبىنلىرىغا خىتاي تاماقلىرى دەپ تونۇشتۇرغانلىقىنى كۆرىسىز. ياپونىيەدە ياشايدىغان ئۇيغۇرلار تەرىپىدىن قۇرۇلغان ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەھبەرلىكىدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا سادىر قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. نامايىشقا جەمئىيەت ئەزالىرى ۋە ئۇيغۇرلاردىن باشقا نۇرغۇن ياپونىيەلىكلەرمۇ قاتناشتى. نامايىشتا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى تەسۋىرلەيدىغان تەشۋىقات ۋاراقچىلىرى ئاممىغا تارقىتىلدى. شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىنىڭ سۈنئىي ھەمراھ رەسىمى كۆرسىتىلدى. دۇنيا مۇسۇلمان ئالىملار بىرلەشمىسىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك ئىجرائىيە ھەيئىتى ۋە بەشىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىنى 12-ئاۋغۇست ئىستانبۇلدا ئۆتكۈزۈلدى. دىنىي ئالىملار يىغىندا شەرقىي تۈركىستان، شۇنداقلا دۇنيانىڭ ئوخشىمىغان مەسىلىلىرى ئۈچۈن ئىسلام دۇنياسىغا مۇھىم چاقىرىق قىلدى. بۇ ئىتتىپاق شەرقىي تۈركىستان ۋە روھىنگا مۇسۇلمانلىرى باشچىلىقىدا زۇلۇمغا ئۇچرىغان خەلقلەرگە قىلىنغان ئادالەتسىزلىككە خاتىمە بېرىشكە چاقىردى ۋە خەلقلەرنىڭ ھاياتى، دىنى، ئىبادەت ۋە ئېتىقادىنىڭ ئەڭ ئاساسىي ئەركىنلىكى بولۇش كېرەكلىكىنى تەكىتلىدى. خىتايدىكى ئىقتىسادىي پائالىيەتكە ئائىت سانلىق مەلۇماتلار ۋە ئۆي-مۈلۈك كەسپىدىكى قەرز مەسىلىسى ئاگاھلاندۇرۇش سىگنالى بېرىشكە باشلىدى. مەركىزىي بانكىنىڭ ئۆسۈم نىسبىتىنى تۆۋەنلىتىشىگە ئەگىشىپ، خىتاي پۇلىنىڭ دوللارغا قارشى كۇرسى داۋاملىق چۈشتى. دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسى ئۆتكەن ئاي ياشلارنىڭ ئىشسىزلىق نىسبىتى توغرىسىدىكى ئىستاتىستىكىنى ئورتاقلاشمىدى. ياشلارنىڭ ئىشسىزلىق نىسبىتى تارىختىكى ئەڭ يۇقىرى بولغان 21.3 پىرسەنتلىك سەۋىيەگە يەتكەن خىتايدا ئەمگەك كۈچى ئىستاتىستىكىنى ئەلالاشتۇرۇش باھانىسى بىلەن ئالاقىدار سانلىق مەلۇماتلارنى ئاشكارىلاش توختىتىلدى. خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ رۇسىيە زىيارىتى جەريانىدا يېقىنقى مەزگىلدىكى ھەربىي ساھەدىكى تەرەققىياتتىن رازى ئىكەنلىكىنى بىلدۈردى. ئۆزلىرىنىڭ ئىككى دۆلەتنىڭ قوراللىق كۈچلىرى ئوتتۇرىسىدىكى ھەمكارلىقنى تەرەققىي قىلدۇرۇشنى خالايدىغانلىقىنى بايان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى ياپونىيە باش مىنىستىرى كىشىدا فۇمىيونىڭ ياپونىيەنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا تەسلىم بولغانلىقىنىڭ 78 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ياپونىيەنىڭ بىر قىسىم ئۇرۇش جىنايەتلىرىنىڭ قەبرىسى جايلاشقان تالاش-تارتىشتىكى ياسۇكۇنى ئىبادەتخانىسىنى تاۋاپ قىلىشنى ئەيىبلىدى.